زهرة تساعد أمها في المطبخ. الأم تريد أن تهيئ كعكة للعائلة. سألت زهرة أمها: هل أستطيع مساعدتك؟ طبعاً. سألت الأم: هل تفضلين كعكة التفاح أم كعكة الجزر؟ أفضل كعكة الجزر. قالت الأم: افتحي الثلاجة وأحضري 5 بيضات. شكرا لك زهرة. زهرة: هل تحبين خفق البيض والسكر؟ نعم، وأريد أن أصب الخليط داخل قالب الكعكة. وضعت الأم الكعكة داخل الفرن. ساعدت زهرة أمها في تنظيف المطبخ. شكرا زهرة. Vocabulary. شكرا. Thank you. من فضلك. Please. هل تفضلين? Do you prefer? طبعا. Of course. أمها. Her mother. تساعد. Helps. المطبخ. The kitchen. الثلاجة. Refrigerator. البيض. The eggs. السكر. The sugar. الجزر. The carrot. التفاح. The apples.